قوم‌های مختلف افغانستان. باید ذکر نماییم که در افغانستان قوم‌های مختلف عمر به سر میبرند و در مرزهای سیاسی این کشور آنها در نزدیکی هم زندگانی میکنند. در افغانستان پشتوها، تاجیکها، ازبکها، ترکمنها، بلوچیها، لوریها و دیگر قومها زندگانی میکنند که در خارج کشور به همه آنها افغان میگویند، اما در داخل فقط به پشتوها افغان میگویند. افغانستانی که ما همچون یک کشور میدانیم در سال 1747 از جانب احمدشاه دورانی تأسیس داده شده است. او هم یک پشتو بود. آنها در قسمت جنوبی افغانستان عمر به سر می بردند. بعدها به قسمت های قندهار و هرات راه یافتند. پیش از این به سرزمین های افغانستان خراسان بزرگ می گفتند. این سرزمین یک قسمتش در دست گورکانیان هند یا خود تیموریان هند و قسمت غربی آن زیر سلطه صفوی های ایران بود. بعد از اینها نادرشاه افشار دولت خود را تأسیس می دهد در ایران تا پیشاور حمله می کند. از منطقه های گوناگون افغانستان که قوم های مختلف را در بر می گرفتند با صف خشون خود سربازان گوناگون را قبول می کند که احمد شاه هم یکی از آنها بود. بعد از یک قرن احمد شاه هم در یگان منبع این سرزمین را افغانستان نام نبردند. بعد نادرشاه افشار طی یک سوءقصد وفات کرد و احمد شاه کوشش کرد افغانستان را تشکیل دهد. قوم هایی که خود را یک کتاز می گرفتند، خود را از دیگر منطقه ها جدا می حسابیدند. طوری که گفتیم قوم های مختلف بودند، برای خود راهبر داشتند. احمد شاه از قندهار ایستاده قندهار را متحد کرده میخواست شاههای غزنه و کابل را به هم آورده افغانستان را متحد کند. اگر ما درباره یک قوم دیگری افغانستان هزاره ها گوییم، از دوره هجوم مغول ها تا عصر 19 آنها در شکل فئودالی یا که زمینداری گوییم زندگی میکردند. آنها با خانهای افغان و ازبک دائما در کشمکش بودند. تا سال 1823 افغانستان را دورانی های پشتو اداره می کردند و در این سال حکومت را از دست آنها یک پشتوی دیگر با نام دوست محمد خان می گیرد. همین طور سال 1880 عبدالرحمن خان پشتو در افغانستان به سر قدرت آمد. او به سر هزاره ها اندازهای زیاد بار کرد. آنها هم شورش کردند. چند امیران هزاره را به زندان پرتافت. هزاره های زیادی که مقابل حکومت عبدالرحمن خان پشتو برآمده بودند زندان شدند و قسمی از آنها را به قسمت های شمال و جنوب افغانستان تبعید کردند. پشتوهایی که در قسمت شرقی افغانستان بودند به سرزمین هزاره ها آوردند. جای آباد برای کشاورزی نهایت مساعد. عبدالرحمن خان طی سالهای 1880 1891 تمام هزاره ها را مطیع خود کرد. آنها در نهایت پذیرفتند اندازهای گران را پرداخت کنند. امیران نو و راهبران مذهبی هزاره ها را امیر عبدالرحمن به کابل دعوت می کند و آنها را زندانی و تبعید می کند. از خویشاوندان خود به این مناطق آدم روان می کند و حکومت
ҳазораҳо ро ба дасти онҳо месупорад. онҳо ҳар кореро мехостанд мекарданд. масалан, яке аз хешовандони амир абдураҳмонхон дар минтақаи ҳазораҳо амир қуддус ҳараме аз занони ҳазора ташкил карда буд. моҳи апрели соли 1892 ҳазораҳо як қиёми дигар мекунанд бар зидди ҳукумати абдураҳмонхон. дар ниҳоят ин қиёми онҳо ҳам шикаст хӯрд. абдураҳмон нерӯҳои ниҳоят зиёдро фиристод. ҳазораҳо натонистанд муқовимат кунанд. ҳатто абдураҳмонхон аз сари кушташудаҳои ҳазораҳо калламанора сохт барои ибрати дигарон. соли 1893 бори дигар ҳазораҳо шӯриш карданд, аммо ин шӯриш аз шӯришҳои гузашта фарқ мекард. ҳокимияти абдураҳмонхонро ба ларза овард. дар ниҳоят абдураҳмонхон розӣ шуд то молиётҳоро аз онҳо камтар кунад ва онҳоро ба қавмҳои дигари афғонҳо баробар ҳисоб кунад. ин таъсир ба рӯи ҳазораҳо то имрӯз ҳам боқист. яъне онҳо дар ин шӯриш ҳуқуқҳои худро ба даст оварданд ва баробари дигар қавмҳо шуданд. абдураҳмонхон ҳам онҳоро эътироф кард. онҳо ҳам абдураҳмонхонро. таи як музокира дар Кобул.